Salam alaikum wa rahmatullah. Bonjour tout le monde. Donc, j'ai essayé de vous faire montrer la semoule de blé dur, la semoule extra fine et de qualité supérieure. لا كنقدم لكم سميد ديال القمح الصلب من نوعيه ممتازه، لان كنت وريتكم في واحد الفيديو بانه لقاو بزاف الناس لقاو بلاستيك، بان هذا الشيء اللي كيعجنوا فيه كل نهار كياكلوا بلاستيك هو كيوندوماجي لا سونتي ديالهم. C'est grave, tellement grave que on doit rechercher là où on va chercher pour manger. En fait, on va chercher la semoule et on va juste aujourd'hui, je vais vous montrer comment on prépare le harsha, mais avec la semoule qu'on doit trouver bio, comme genre le renard. Ça parce que je suis en France là, je trouvais le renard qui est de qualité, on la sent même le son, la sentir, il est bio. Le renard, il est très bien. Même si on la sent, on la touche et on la sent bio vraiment. Donc on va la travailler bien, genre de harsha. Donc dans ce harsha, pour en fait pour ne pas c'est-à-dire la désintoxiquer la farine, même si on doute, donc on trouve juste la graine noire. donc إلا لقينا في الحرش في هذه الفرينه شي حاجه مسمومه، دونك غادي نهزو غير الحبه السانوج. الحبه السانوج غنطحنوها وغنزيدو شويه، كتكون ديجا هي مخلطه مع الفرينه. دونك كنخلطوها ايوا وكنبداو نطيبوها هكا، ما كتعطيش ريحه بزاف لانها نافعه للصحه جيده. وكنقدروا نكملوا هاد التكميله بالملحه. دونك on va rajouter le sel, tout simplement un petit peu de sel suivant le goût, parce qu'il y a ceux qui aiment le sel, ceux qui n'aiment pas. Moi je mets un petit peu et je mets une cuillère de beurre bio avec l'huile. Je le fais fondre, voilà, dans une casserole. alors كناخذ معلقه ديال الزبده تكون طبيعيه البلديه، وكنزيد عليها الزيت العاديه، ولكن تقدر تزيد عليها شويه زيت الزيتون باش ما داك السموم ديال، الا ما كانتش الزيت الطبيعيه العاديه كتزيدي عليها شويه ديال زيت الزيتون باش يقتل داك السم اللي كاين في الزيت العاديه اون كاو. دونك نزيدو ندوبو ايوا ونرشو واحد المعلقه جوج، فوالا 3 على هاد الخلطه. ايوا كنزيدو الماء سخون. alors on rajoute une cuillère de beurre et d'huile qui est mélangée à l'huile d'olive pour ne pas avoir des grands problèmes c'est-à-dire que le beurre n'est pas bio ou l'huile n'est pas bio. Donc on camoufle tout ça juste pour protéger notre corps en fait. يلا ونخلطوا الحرشه. نجيب لكم واحد عصير. خلطوا الحرشه bien. فوالا regardez باش نسهل عليكم باش تشوفوا مزيان. ندير في لاسيت هاد الحرشه اللي صاوبت، نقدر نقسمها ميم على جوج باش تعطينا حريشات صغيورين، على حساب زلافه صغيره قسمتها على جوج باش تعطينا حرشه صغيره. وكاع ايوا نخدمها مزيان هكا. ساهله، راه ماشي واعره صعيبه هاد الحرشه، ما غتدلكيهاش، راه ما كتدلكش، هي غير كتخلط هكا بحال كتدلكي، ولكن ما كتدلكيهاش بزاف، غير كتخلطيها بحال هكا وبحال كتدلكي en même temps. alors il faut juste la mélanger, c'est facile, c'est simple. La mélanger sans que vous fatiguez à la pétrir trop fort. Donc c'est facile, regardez. Et on a une boulette. Voilà, une boulette. alors la boulette, il faut mettre la semoule et la rendre ronde comme ça, et voilà, l'aplatir. et voilà الحرشه. حرشه صغيره وفيها الفايده، يعني كتسخني القيله ايوا كتبقاي طيبي فيها. تقدري في المقله
ديري ميم ربعه، واحد جوج ثلاثه ربعه. دابا انا نوريكم غير وحده باسكو انا عندي مازال كنصاوب. وكطيبي حريشه، فوالا حريشه صغيره هايله ميم بزاف. دونك غنزيد وحده اخرى هنا، نحدي هنا فوالا. ايوا وكديري فيها شويه العسل الحر نتاع الزعتر. اللي عنده الديابيت كيزيد عليها شويه الفوق، يدهنها بزيت الدغموس. الدغموس اللي مزيان للديابيت. Alors ceux qui sont diabétiques, ils peuvent mettre c'est-à-dire là, s'ils aiment bien le miel, ils peuvent mettre le miel dessus. Voilà, le miel de Darmous en arabe, l'asl ديال Darmous pour diabétique, et le miel de Zatar, le miel de thym pour la santé, c'est un des meilleurs antioxydants. ونزيدوا لكم العسل ديال الازير ديال الغوماران اللي هو صحي جيد بزاف. وإلا عندكم العسل ديال الحبه السوداء حتى هو تقدر ديروه، راه كيكون حلو زوين وما كيديرش الديابيت، لان كاين ديجا الحبه السوداء ما كتحيد الديابيت ان شاء الله. دونك ها هي الثانيه، وي ها الثانيه. ايوا كتبقى طيب الحريشه تاعك. الوغ فوالا لا بروميير لا دوزيام. J'ai mis même 4 si je veux, voilà. Et on tourne, on laisse cuire en bas bien comme il faut et on la tourne. Comme ça on cuit le haut. Voilà, regarde. Après عسلوها، حليوها بالعسل اللي هو مزيان صحي، مزيان للديابيت ومزيان لكلشي. السلام عليكم ورحمة الله. Allez, au revoir les copines.